خدا سلام قبول تھیوے۔ اساں تاں اڄ سوچی کھڑے ہاسے وی اردو، سرائیکی سب شے سݨائیسوں، کیونکہ ماء ٻولی دا ݙینہہ ہے۔ اڄ سرائیکی چلسی۔ تے انہیں پابندی لا ݙتی ہے۔ ایویں ہک ادھ ݙوہڑا۔ بسم اللہ۔ سرائیکی دی ماء ٻولی دے حوالے نال۔ اساں ٻوٹے خاص وفا دے ہیں۔ اساں ٻوٹے خاص وفا دے ہیں، اساں ٻوٹا اوتری یہودا نہیں۔ ونڄ شہر بازار اچ وک ویسوں، کوئی ڈبہ پیکٹ گھیو دا نہیں۔ یا ونڈ ولا کر پی چھوڑیں، اساں نہری پاݨی سیو دا نہیں۔ ساݙے ہاں تے راقم دڑگ ودا، اے جاںپور کہیں دے پیو دا نہیں۔ اساں ٻوٹے خاص وفا دے ہیں۔ اساں ٻوٹا اوتری لیو دا نہیں۔ ونڄ شہر بازار اچ وک ویسوں، کوئی ڈبہ پیکٹ گھیو دا نہیں۔ یا ونڈ ولا کر پی چھوڑن، اساں نہری پاݨی سیو دا نہیں۔ ساݙے ہاں تے راقم دڑگ ودا، اے جاںپور کہیں دے پیو دا نہیں۔ رکھیں جائیں حال اچ چن میں راضی ہم۔ واہ واہ۔ انکار کراں تاں ول آکھیں۔ کجھ ݙے نہ ݙے تھئی چپ رہساں، اصرار کراں تاں ول آکھیں۔ ساکوں پیریں ہیٹھ لتاڑ بے شک، کوئی خار کراں تاں ول آکھیں۔ توں لکھاں حکم منوا راقم، جے عار کراں تاں ول آکھیں۔ گیت ماء ٻولی دے حوالے نال۔ ساݙی چھوٹیاں لا دی یاری اے۔ ساݙی چھوٹیاں لا دی یاری اے، ساکوں ماء ٻولی تہوں پیاری ہے۔ اے ماء سارے احسان کیتن، سارے پیار محبتاں دان کیتن۔ کیتی بے حد خدمت داری ہے، ساکوں ماء ٻولی تہوں پیاری ہے۔ ایندے ناں نال ڄاݨ سنڄاݨ ہیوی، اے ساݙا ناز تے ماݨ ہیوی۔ ایندی ہر جا تے سرداری ہے، ساکوں ماء ٻولی تہوں پیاری ہے۔ سکھو ٻیاں کئی ٻولیاں ݙر کائنی۔ سکھو ٻیاں کئی ٻولیاں ݙر کائنی۔ بھرو علم دیاں جھولیاں ݙر کائنی۔ راہوے گھر وچ ایہا جاری ہے، ساکوں ماء ٻولی تہوں پیاری ہے۔ اور جیڑھے اینکوں راقم بھل ویندن، جیڑھے اینکوں راقم بھل ویندن، او جڳ وچ رلدے رل ویندن۔ جئیں اپݨی اصل وساری ہے، ساکوں ماء ٻولی سئیں پیاری ہے۔ اجازت ہووے تاں میں ملی نغمہ لکھیا ہا اردو دے وچ۔ پڑھو سر، پڑھو۔ کشمیریاں دے واسطے۔ پچھلے ݙینہہ کشمیر ڈے منایا ڳئے۔ کشمیر ڈے تے پڑھائے۔ اڄ سرائیکی کافی ہے۔ معتبر میݙے دوستو، السلام علیکم۔ گزارش ہے دوستو، سرائیکی زبان و ادب تݙاں ترقی کریسی جݙاں اساں ایندی ترویج واسطے، ایندی ترقی واسطے کجھ کم کریسوں اڳوں۔ جیویں اساں تقریبات منیندے سے، ایندے وچ عہد کرݨ نال عملی کم کرݨ، اے لازم و ملزوم ہے۔ سرائیکی تعلیم ساݙے زبان و ادب دی ترقی دی ترجمان ہے۔ اساں سرائیکی زبان دے جیڑھی ٹھیٹھ سرائیکی ہے، او آہستہ آہستہ مکدی ویندی ہے۔ اساں اوندے وچ ترقی کرݨ واسطے مین اے ہے، جیویں فیس بک ہے، سوشل میڈیا ہے، ایندے وچ اساں اپݨی جیڑھی ڳالھ کرݨ چاہوں، او سرائیکی لکھ سڳوں۔ سرائیکی اچ وکیپیڈیا ہک بݨیا ہویا ہے، جیڑھا وکیپیڈیا سارا انسائیکلوپیڈیا ہوندے، اوندے وچ ٹوٹل یعنی ڳوجھی ہوندی ہے، ساریاں زباناں اپݨا کم کریندیاں پئن۔ سرائیکی وکیپیڈیا ہیں سلسلے ذرا پچھوں ہے۔ میں بذات خود، میݙے دوست ہن، میݙے ٻانہہ ٻیل ہن، سرائیکی وکیپیڈیا تے اساں کم کریندے پیوں، بغیر کہیں غرض و غایت دے تے آوݨ والی نسل واسطے۔ اساں سرائیکی وکیپیڈیا دا ہک پروجیکٹ ہا، جیڑھا اساں گوگل کولوں منظور کروایا سرائیکی دے وچ۔ اے ساݙی وݙی کامیابی ہے کہ ہݨ اساں سرائیکی دے وچ گوگل تے لکھ کے اوندا باقاعدہ طور تے معنی، میننگ، او چیز پڑھ سڳدے سے، لکھ سڳدے سے۔ تے ہیں حوالے نال ساݙی جیڑھی زبان ہے پچھوں کھڑی ہے، اور جیڑھی پنجابی دی یا اردو زباناں ہن، او ہن جیڑھے نا کوئی ہزاریں لکھیں دے مضمون ہن۔ اساں لغت دے اتے کم کریندے پئے سے، کوئی 30,000 دے قریب اساں سرائیکی ڈکشنری دے اتے لفظ پا چکے ہوں۔ آن لائن تساں انہاں دے معنی پڑھ سڳدو، ݙیکھ سڳدو۔ ایویں اساں 3000 کولوں زائد ودھ مضمون ہن جیڑھے مختلف سائنس، اسلامیات، مختلف سبجیکٹ they اتے اساں سرائیکی اچ مضمون لکھے ہن۔ تاں او اوندے واسطے ہے جیڑھا نا اڄ دا جیڑھا اکٹھ ہے، اے سارے مہتر مہاندرے دوست ٻیٹھے ہن، دانشور ادیب دوست ہن۔ میں انہاں کوں التجا اے کریساں، جیڑھا ٹائم او فیس بک واسطے کڈھیندن، 5-4 منٹ اگر او سرائیکی وکیپیڈیا دے اتے کم کر گھنن، کوئی چیز، کوئی دوست دی میں پوسٹ انہاں کوں سرائیکی اچ پسند آ ڳئی، او نثر اچ ہے، نظم اچ ہے، غزل اچ ہے، اینی ون کوئی وی چیز اچ ہے، اوکوں کاپی پیسٹ کر تے اوکوں ڳوجھے چا سٹن۔ او سارے لفظ جیڑھے مکدے ویندن، ناپید تھیندے ویندن، او ہن جیڑھے انہیں کوں ہک حیاتی مل ویسی۔ اے ٻہوں وݙی ڳالھ ہے۔ یعنی اساں اے پرچار تے کریندے سے، نعرہ تے لیندے سے، اساں سرائیکی زبان و ادب واسطے، ساݙی ماں ٻولی ہے، اساں ایندے واسطے بڑا کجھ کریندے پیوں۔ اے جیڑھا مقصد ہے میڈیا دا دور ہے یا ایویں آکھو ٹیکنالوجی دا دور ہے، فاسٹ ہے، تے ہیندے وچ اساں اپݨا پیر تھتھراند کرݨ واسطے اے ساکوں لازمی کرݨا پوسی۔ سرائیکی وکیپیڈیا کوں خاص اے جیڑھا او کائنی، جیویں تساں فیس بک تے اکاؤنٹ بݨیندے، ایویں اکاؤنٹ بݨدے۔ اوندے اتے کوئی چیز تہاکوں سرائیکی دی یاد آ ڳئی ہے یا کہیں دوست دی اکھاݨ لڳی پئی ہے، کوئی خاص ٹاپک تے ڳالھ تھئی پئی، جیڑھا تہاݙا من بھاوݨا ہے، من پسند کوئی ٹاپک ہے، اوکوں کاپی پیسٹ کر اوندے چا ݙیو، تاکہ اوندے وچ اساݙی سرائیکی دا ودھارا تھیسی۔ اوندے نال اساݙیاں او ہݨ تہاکوں ݙسیاں ہیں حوالے نال، تھوڑا سرائیکی تعلیم دے حوالے نال۔ پہلے اساݙے اتوں کولوں یعنی جیڑھا کلاساں ہن، M Phil, P H D, master level دے اتے جیڑھا نا سرائیکی او تھیندی پئی۔ ہݨ جیڑھی تعلیمی پالیسی بݨی ہے، او 6 کلاس توں رکھ تے 12 کلاس تک سرائیکی اوکوں سبجیکٹ منظور کرݨا پئے ڳئے۔ اے اساݙی سرائیکی دی اے ٻہوں وݙی کامیابی ہے۔ لیکن ہوندے واسطے سرائیکی پڑھاوے کون؟ اور ساݙا ڈھیرے بورڈ آن لائن پئے اے تھیندن، ایڈمیشن ویندن، اوندے میٹرک لیول they اتے سرائیکی سبجیکٹ ہے پیا۔ لیکن ٻالیں کوں او جیڑھے آرٹس کریندن، مختلف سبجیکٹ الیکٹ کریندن، اساں انہیں کوں اوں حوالے نال موٹیویٹ کر سڳدوں۔ میں ناچیز ہیں ایوان اچ ہیں چیز دا عہد کر تے وینداں، ٻال توڑے داجل دا ہوسی، میں اپݨے ہیرو کولوں داجل پڑھا آندا رہساں اوکوں سرائیکی۔ اوندا میٹر وی ہوسی، اوندا میٹر وی، او میٹرک، ایف اے، کہیں لیول they اوکوں سرائیکی دے حوالے نال گائیڈ لائن ضرور تے میݙا دم حاضر ہوسی۔ تاں اے میݙی التجا ہئی اڄ دے کٹھ دے وچ، جو سرائیکی تعلیم واسطے جے تک تساں نہ او کریسو، تہاݙی ٻولی، تہاݙا اے زبان، اے ترقی نہ کریسے۔ کٹھ تھیندے رہ ویسن، اے آہستہ آہستہ جیڑھا نا، جیڑھے مختلف زباناں ہن، او اساݙی سرائیکی ضم تھیندیاں ویسن۔ تے ٹھیٹھ سرائیکی کوں بچاؤ، اپݨی پیورٹی کوں قائم رکھو، تاں ہوں ہیندے وچ تساں اے سرائیکی وکیپیڈیا دے اتے کم کرݨ، اے ہک اپݨی ایندے وچ آہر کرو۔ میں آخری اے التجا کریساں جو جیڑھے اے ساݙے اپݨے دوست ہن بزم کیفی دے، خاص طور تے انہیں کوں التجا ہوسی جو اے جیڑھا اپݨا قرارداد اتھوں پیش کریسن، میڈیا کوریج ݙیسی، ہوندے وچ اے سرائیکی تعلیم دے حوالے نال اونویں جناب ہوݨی اتھاں ذکر کریندے پئے ہن، تاں ہونکوں کوریج ضرور ݙیسن جو سرائیکی تعلیم واسطے 6 کنوں 12 تک جیویں سبجیکٹ نصاب منظور ہے، اوندے اساتذہ وی بھرتی کیتے ونڄیجن۔ کیونکہ ٻال ہن جیڑھے، جنہیں سبجیکٹ دے اساتذہ ہی کائنی، انہیں کوں رہنمائی مل ہی نہیں سڳدی، تاں او ہوں پاسے ویسن کیویں؟ تاں سب توں پہلے ایہا ہے جو سرائیکی تعلیم تھیسی، سرائیکی تاں ترقی کریسی، تاں اساݙا اوندے نال زبان ہے، اوندے نال ادب ہے، ثقافت ہے، تاریخ ہے، ساݙی او صدیاں دی جیڑھی او ڳانڈھ ہے، او ساݙی آوݨ والی نسل ہوں کنوں واقف تھیسی۔ بہت مہربانی سئیں، اللہ تہاکوں سلامت رکھے، میکوں برداشت کرے۔